بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج تساں نی خدمت وچ ایک بڑی خوبصورت ٹریولنگ ویڈیو، ٹریولنگ ولاگ ہے اج نا۔ اج کنی تے پیش ہوئے ہاں۔ اج اساں یقین کرو بڑے خوبصورت جے علاقے وچ ایک دفعہ پھر تساں نی خدمت وچ حاضر ہوئے ہاں۔ اس علاقے وچ یقین کرو کہ اساں پہلی دفعہ جلے آئے تھے، بڑا ہی پیارا لگا سا۔ موجود ہاں اج اساں نیلی سیداں، سیداں نی نیلی اج اساں موجود ہاں۔ انتہائی خوبصورت اے علاقہ جڑا تساں کی نظر اچھنا پیا۔ یقین کرو بڑا ہی خوبصورت علاقہ آ۔ اس علاقے نے اندر یقین کرو خوبصورتی بہت پیاری ہے نے۔ اج اساں نا جڑا اے سفر آ اس علاقے نے وچوں جائی رہے ہاں۔ اساں کہڑے علاقے وچ؟ اگے بلاول تے ڈونگی۔ اے بیک سائیڈ پر جڑے تساں بڑے بڑے پہاڑ نظر اچھنے پے ہوسن، انہاں پہاڑاں نے بیک سائیڈ پر اساں جلنا آ۔ اور اساں آ چلو جلنے آں، نال ٹریولنگ ویڈیو ہوئی جانی آ، نال ایک جنہاں جنہاں علاقے چوں بندہ گزرنا آ، او وی نال دسنا۔ اور نال ایک جڑی چیز ہے، او پتہ نہیں کیا ہی، فیضان بھائی پتہ نہیں کیا ہی نا، او اے ہے کہ بندے آخنے او جی یوٹیوب پر کس طرح بندہ کامیاب بنو۔ ادھر مارسو ذرا، مارو خلا تھوڑا کلوز کرسو۔ بھائی عتیق جی، کالا سوٹ چٹا سوٹ ہویا وا۔ اے بھائی گل ایہہ ہے نا، تساں تکی سکنے ہو کہ اساں سفر کری تے آئے ہاں نا، تے اے حالات ہونے، محنت کرنی پینی ہے، تے اے بندہ مٹی مٹی ہونا نا، تے تاں جے بندے کی کچھ ملنا ہے۔ اور یقین کرو، جدھر وی جاؤ نا، اے حالات ہوئی جانے۔ مٹی نیا بوتا، مٹی نال مٹ جا۔ ہائے ہائے، ایہہ گل ہی۔ تے اے محنت کرو نا، تساں مختلف علاقیاں چ نکلسو، مختلف جگہ پر جاسو، یقین کرو خوبصورتی تے جلے تکو نا، اس لے بندے نا دماغ، اکھیاں سکون وچ آئی جانیاں، ٹھڈیاں ٹھار جانیاں، اے نظارے تکو۔ اور انہاں چیڑاں نی خوبصورتی، انہاں پہاڑاں نی خوبصورتی اور سرسبز اے علاقہ، یقین کرو نا، تساں نیاں جیڑیاں اکھیاں نا، اس لے اے اکھیاں وی ڈیجیٹل ہوئیاں وا۔ ایسیاں چیزاں تکی تکی نا اکھیاں وی تھکیاں وا ہونیاں، جلے ایہہ جی خوبصورتی چ اچھو نا، سیریسلی بندے کی اکھاں کی سکون ملنا آ۔ اور اے نیچرل آوازاں انہاں علاقے سننے ملیاں ہویاں۔ تاں ہن اساں جلنے آں نال نال بائی روڈ بنانے آں ویڈیو، علاقے تساں کی دسنے آں۔ ویڈیو کی لاسٹ تک ضرور تکیا اور جتنے بھی بھیناں بھرا اساں نے چینل پر پہلی دفعہ آئے، او چینل کی لازمی سبسکرائب کریا اور ویڈیو کی لائک اور شیئر لازمی کریا۔ تاں ہن فیضان بھائی جلیے۔ چلو جی، موٹر سائیکل سٹارٹ می اے کرنا پیسی۔ کوئی ساوے پنج طوطے، عشق نہ کریو چنا، اس نگری دے راہ اوکھے۔ عشق نہ کریو چنا، عشق نہ کریو چنا، اس نگری دے راہ اوکھے۔ پانی کٹھیاں دے سک جاندے، دکھیاں دے رو رو کے چنا اتھرو وی مک جاندے۔ دکھیاں دے رو رو کے، دکھیاں دے رو رو کے چنا اتھرو وی مک جاندے۔ ٹھنڈا برفاں دا پانی ہے، تو لگی بھل گیا ہے، او اساں توڑ نبھانی ہے۔ تو لگی بھل گیا ہے، تو لگی بھل گیا ہے، اسی توڑ نبھانی ہے۔ بہوں لوکاں تکیا اے، تیرا دکھ چن سجنا اساں سانبھ کے رکھیا اے۔ تیرا دکھ چن سجنا، تیرا دکھ چن سجنا اساں سانبھ کے رکھیا اے۔ دیوانے کس ڈکنے، رات وے مک جاسی، ساڈے دکھڑے نہیں مکنے۔ رات وے مک جاسی، رات وے مک جاسی، ساڈے دکھڑے نہیں مکنے۔ ہاں جی دوستو، اساں نیلی نا، اج اے نیلی نا گراں کراس کیتا آ اور پہنچے آں اساں اتھے اپر۔ اتھوں اپر ویسے وی حدود جیڑی ہے نا، او سہنسے نی شروع ہوئی جانی ہے۔ اتھوں نیچے جیڑی بیک سائیڈ پر جگہ ہے، ٹھیک ہے، اے نیچے ایریا جیڑا ہے، اے ڈڈیال وچ اچھنا آ۔ اور ہن اے جیڑی پچھے پہاڑی نظر اچھنی پئی ہے، ہن اس نے نیچے سوں اپر اپر سہنسے نی حدود ہے۔ تاں ہن اساں سہنسے نی حدود وچ داخل وی ہونے پئے آں، اور دوسرا اے ہے کہ تساں کی اپر پہاڑی علاقہ وی دسنے آں۔ اگے جیڑی بلاول نا ایریا آ، اتھا تک انشاءاللہ ویڈیو بنانے جانے آں۔ اگے وی نال نال چلساں بڑی نے گوڈے تک، خوبصورت خوبصورت نظارے دسنے آں۔ ویڈیو کی تساں لاسٹ تک ضرور تکنا، سکپ نہیں کرنی ویڈیو، ٹھیک ہے نا؟ خواب و خیال چنا، خواب و خیال چنا، اے دولت دکھیاں دی۔ اے دکھ ضرور ہوندے، ماہی جلے غیراں نال، دل عاشقاں دے چور ہوندے۔ ماہی جلے غیراں نال، ماہی جلے غیراں نال، دل عاشقاں دے چور ہوندے۔ بجلی دے وے پول ہوندے، خوشیاں دے چن چڑھدے، ماہی جنہاں دے وے کول ہوندے۔ خوشیاں دے چن چڑھدے۔ ہاں جی دوستو، اساں پہنچے آں نے، تھوڑا جا سفر ہور کیتا تے اتھے اپر آئے آں تے اے او جگہ ہی ہے جتھے اساں ایک دفعہ پہلے اساں اس جگہ پر ہونی تے ویڈیو بنائی سی۔ اگے بلاول گئے سی، بلاول نا خوبصورت علاقہ دسیا سا، اس لے اساں کول، ماڑے کول ڈرون نہیں تھا ہونا۔ تے ہن اج تے الحمدللہ ڈرون وغیرہ وی ہے، اساں بڑی نے گوڑے جانا آ، اتھے ویڈیو بنانی ہے۔ اور اے بیک سائیڈ پر ویو چیک کرو خالی، ماشاءاللہ مال مویشی ادھر چرنا پیا، بڑا ہی خوبصورت نظارے۔ اور یقین کرو کہ اتھوں اگے پچھے خوبصورت خوبصورت دور دور تک نظر اچھنا ہی اچھنا آ۔ بہرحال اج اے بیک سائیڈ تساں تکی سکنے آ، تھوڑا تھوڑا موسم خراب ہے۔ خراب کس وجہ سوں آ؟ دھند نی وجہ سوں مسئلہ آیا۔ تے باقی اساں اتھے رکے آں، فیضان بھائی کوئی شاٹ بنانے پے، تے تساں کی میں بیک کیمرے پر دسنا۔ اے تکی سکنے آ ماشاءاللہ، مال مویشی، کتنا پیارا لگنا پیا، چرنا نظر اچھنا پیا۔ اس طرح تے اگے پہاڑاں ہی جاؤ، منجیاں، ڈنگر، بکریاں، اے اس طرح چرنے ہوسن۔ خوبصورت نظارے نظارے۔ تے ہن چلنے آں اساں اگے اس ایریے چ۔ خوشیاں دے چن چڑھدے، ماہی جنہاں دے وے کولوں دے۔ چمڑے دی پتری اے، دل تاں پٹیا اے، مائیے کیتی بے قدری اے۔ دل تاں پٹیا اے، دل تاں پٹیا اے، مائیے کیتی بے قدری اے۔ ہاں جی دوستو، اساں پہنچی آئے ہاں بلاول ٹاپ پر، جتھوں بلاول نا اس سائیڈ پر علاقہ نظر اچھنا پیا آ، اور اگے اساں جانا آ بائی روڈ اس ایریا وچ، ٹھیک ہے۔ تے نیچے بلاول نا ایریا آ، او اگے اس نے وچے نکلساں، او وی تساں دساں۔ نال نال اساں کی بھائی ہورے انہاں پک کیتا آ، انہاں اساں کی اس علاقے وچ کھڑنا آ۔ تے اساں ہن چلنے آں اگے۔ دسو جلنا ہن کس ٹائے، صحیح دساں یاریاں وچ نقصان وی پہنچائے۔ صحیح دساں یاریاں وچ، صحیح دساں یاریاں وچ نقصان وی پہنچائے۔ کوئی موسم بہاراں دے، اسی کچھ نہ منگدے، بھکھے تیرے دیداراں دے۔ اسی کچھ نہ منگدے، اسی کچھ نہ منگدے، بھکھے تیرے دیداراں دے۔ ہاں جی دوستو، اساں تھوڑے جے اگے آئے آں تے یقین کرو، ایک اتنا خوبصورت، اتنا پیارا ویو اج تکنے آلا آبشار ہے۔ ٹھیک ہے، اساں تساں کی اتھوں بیک اپروں دسنے آں تھوڑا جا نظارہ۔ اے نیچے خالی تساں پانی چیک کرو۔ اساں اس نے کول جلساں، ڈرون نا شاٹ بناساں اور تساں کی دساں، انتہائی خوبصورت ہے۔ اتھا نزدیک جلنے آں تے پھر اتھوں کولوں جلتے ایک ڈرون نا شاٹ کنے آں۔ گلاباں دا تو شہزادہ ایں، میرے سوہنیاں خواباں دا۔ تو شہزادہ ایں، تو شہزادہ ایں، او میرے سوہنیاں خواباں دا۔ کوئی گڈیاں پٹولے وے، بہوں پریشان کردے تیرے نت دے رولے وے۔ بہوں پریشان کردے، بہوں پریشان کردے تیرے نت دے رولے وے۔ ہاں جی دوستو، اساں تساں کی اج ٹریولنگ ولاگ دسیا بائی روڈ، نیلی سیداں تو بڑی نا گوڑا۔ بڑی نے گوڑے چ اتھے اج آئے آں، بڑا خوبصورت علاقہ، اچھنے آں رستے تساں خوبصورت خوبصورت نظارے وی دسے، نال جیڑا تساں کی اچھنے واٹر فال وی دسی اوڑی، رستے ملی گئی ہے، اور بڑا ہی خوبصورت علاقہ آ جو کہ تساں نی خدمت چ پیش کیتا۔ انشاءاللہ اس نی ویڈیو تساں تک بہت جلد اس علاقے نی، اس علاقے چ آئے آں، اساں کی اک بھائی ہے جنہاں خصوصی اتھے بلایا وا، اگے چلساں انہاں نے گھر۔ تے او ویڈیو اساں الگ بناساں، او تساں تک الگ ویڈیو ایسی۔ تے ٹریولنگ ولاگ کافی سارے دوست بھیناں بھرا انہاں نی اے ریکویسٹ ہونی ہے کہ جسلے جانے ہو کسے علاقے تے او لازمی دسیا کرو کہ کس طریقے نے رستے چ تساں گزری تے جانے ہو اور او علاقے رستے چ کیسے ہونے۔ تے اس وجہ سوں اج نی اے ویڈیو میں امید کرنا تساں ضرور پسند وی کیتی ہوسی۔ ہن اساں اس روڈا اپنے اگے جانا ہے کوئی تھوڑا جہا ہور۔ تے امید کرساں کہ تساں ویڈیو کی ہن لائک وی کری چکے ہوسو، اور جتنے بھیناں بھرا اساں نے چینل پر پہلے دفعہ آئے ہو، چینل کی نال لازمی سبسکرائب کری چکے ہوسو۔ اجازت، دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت وچ تمام تر کامیابیاں دین، جتنے وی تساں نے دکھ درد تکلیفاں، اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ انشاءاللہ ایک نئی ویڈیو کنی دوبارہ تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ اللہ سوہنے نے حوالے۔